چوومە سەر پشتا کومەیدی من ژێ پڕ ئەو ژان و کەیدی بەحر و بەرمەل بەرخەتەیدی دەشت و چۆل و کەربەلایە مەو نەسیم خۆش پەنچە تێکرا وێ دچین وەک تەیری vêkra بەحسێ زولفا یارێ پێکرا بۆرێ عشقێ پڕ فرایە ئیرۆ مێڤانê me melayê Cizîrî ye. Her çi qasî behsa melê û danasîna wî mijareke gelekî zehmet be jî, em ê xwe li vî robarî bidin û bi qasî zanebûna xwe hewl bidin ku di vê avaboş de nexeniqin. Hêvîdar im ku em bi awayekî rûspî derbas bibin û newin fihêtê. Melayê Cizîrî stêreka bêhempa ye ku li asîmanê edebiyata Kurdî de diçirise. Her rojek ku derbas dibe, qîmetê wî bêhtir tê dîtin û cihê wî yê di edebiyata Kurdî de bilindtir dibe. Mixabin em beesehî nizanin mela di kîjan tarîxê de ji dayîkê bûye û di kîjan tarîxê de wefat kiriye. Li gorî nêrîna gelek lêkolînera li derdora sala 1507 li Cizîra Botan hatiye ser dinyayê. Navê wî Ehmedê Kurê Muhammed e. Bi navê Melayê Cizîrî, Şeyx Ehmed el-Cezerî an Şeyx Ehmedê Cizîrî tê naskirin. Bavê wî Mela Muhammed alimekî müderris e. Mela pêşî li cem bavê xwe dest bi xwendinê kiriye, dûvre li medresên Hekarî û Îmadiyê xwendiye. Dawiyê jî li gundekê Diyarbekirê li cem alimekê bi navê Mela Taha xwendina xwe bi dawî aniye û ji vî camerî îcazet standiye. Li medrese Heskîfê dest bi melatiyê kiriye, bûye müderris ders daye feqiyan. Pişt re çûye Cizîrê li medresa Sor dest bi wazîfa xwe kiriye û heta dawiya emrê xwe li vê medrese bi nav û deng seydatî kiriye. Di derdora sala 1640 de wefat kiriye, çûye ser dilovaniya Xwedê. Gora wî di vê medresê de ye. Melayê Cizîrî ji bilî Kurdî bi zimanê Erebî, Tirkî û Farsî jî dizane. Heta wê demê zimanê kitêban bi Erebî û Farsî bûn. Lê Mela şeirên xwe bi hostayî bi zimanê xwe yê kurmancî dinivîse. Bi rastî di vê rê de gelekî jê hatiye. Nîşanî me kiriye ku heger mirov bive, dikare bi kurmancî jî edebiyateka qedirbilind ava bike. Bi vî awayî bûye rênasek ji bo şaîr û zanayên ku li pey wî hatine. Şeirên Mela bi yekcarî tasawufî ne û tije irfan e. Zimanê ku Mela pê şeirên xwe lê kiriye, zimanê medresê û ilm e. Ji ber vê yekê zimanê şeirên melê giran e. Kesê ku peyvên ayetên Qur'anê nizanibe û nas neke, hedîsê pêxember nas neke, tebîr û peyvên tasawufî, gotinên feylezofan nizanibe, zehmet e ku bigihêje team û meneya şeirên melê. Kesê ku şeirên melê bixwîne, wê bibîne ku şairê mezin ji hemû ilmên dema xwe agahdar e. Bi fiqhê, tasawufê, mantiqê, felasîfê, tefsîra Qur'anê dizane û li ser wan xebat kiriye. Mijarên mîna tarîx, felekiyat, erdnîgarî, hunerê bede û siyasetê di şeirên wî de tên dîtin. Bi hostayî şeirên xwe bi wan dixemilîne. Ji bo gotina dilê xwe bihonêne, gelek leheng û zanayan dike mêhvanê pênûsa xwe. Behsa hekîmê bi nav û deng İbn Sîna, alimê geometriyê Iqlîdîsê Yûnanî, şairê Farisê mezin Seîdiyê Şîrazî û gelek mutasawwif, feylezof, edîb û alimên fiqhê dike. Meriv dikare bêje ku Mela ji sê aliyan ve jê hatiye. Hem Mela ye, ilim xwendiye û bûye müderris, ders daye feqiyan, hem sûfî ye, di rêya irfan û hikmetê de gelekî kûr bûye, hem jî şair e ku di vê rê de jî gelekî jê hatiye bi ser ketiye.
ملا فیلزوف عشقیه. شعرین وی جسری حتی بنی به عشقی هاتنا خملاندن. او بخاجی خاپشتی ابن عربی وک استاذ عشقی دوید دناس کرن و وهاد بجه ده عشق شیخ صانیما بدل بحر معانیما لذي حجر وذي قلب شفاء في عشاراتي. شيخ عشقي ملاي جزيري دبيجك اف مسألة عشقي او قاسي مع مايا و او قاسي كورا حمو كس نكاره خولي بقومنا و حمو كس نكاره جبن باري وي دركبه. حمو كس نكاره خولي وي درياي بده. اف درياي که ببنيه. کسی نهستابه چه ملا و چه فقیبه جی فرق ناکه دیزو بخنقه. توج ملای هر بپرس اسرار عشق حل دکت و معمای چه زانن صد ملا و مستعید. ملا خودی دلک بجوش و به اوینه. اوینه دلوی هر دم گشه. به حیرتک مازن لدردور خود میزنه و ده همو خشکاتیان ده مزناهی خودی خواه اله خود بینه. لجمله همو خشکاتی و همو اوینی گاوین پچوکن بر به اویناویه مزن و. جبروه که جی عشقا مجاز جخوره دکه بهانه یک ده بگه جه عشقا حقیقی. والله جهر دو عالمان من حسن جانان غرد لو من جه حسنا دلبران هر صنع رحمان غرد. بمجاز دخوازه خو بگهینه حقیقتا مزن. دنیرینا مریده حقیقت بمجاز نای فهمه. لو مد بجا لامعا حسن جمال دیج علم بیت عین عشق داجه هلبتن کی دی حقیقت بمجاز. لگوری نیرینا ملی کسی ده دریا عشق ده غرق بو و بسرفرازی بسر کت ده گهیجه مرحله که نو و با آوه که جدا لحیات لدنیای و لدردور خود نیره. همو تشتی وکا اشارات هین و مزناهی الهی دبینه. بحیرتک مزن و هاد بجه. چه زمان و چه مکان و چه جهاد و چه حدود چه مقادير و تفاصيل و حساب چه عدد چه منافات و لزوم چه قياس و چه مثال اف چه تولید و ترکیبه چه روحا چه جسد. ملا دگه مقامه که کجبلی حق تشتکی بقیمت نامینه. فهم دکه کو کی خواه به حیاتا کرد و والا و گره بده دی او بخسره. وی چاخی وید بیشه. پر من جوه چرخ ملا کشان آفات و بلا ابله دبینموی هلا هر چیج دل بتیار چرخ. اویندار دزانک و اف حال به ایشو علمه بکلو کسره. جبو وی روشه گازنده ناکه لی هگر حال خواه پیشکش نکجی دلوی رحت نابه. من دل کووان هزارن داغ و کیبر به حساب مهنت آوردن بخارن وین دل دا صد نشاب. اوین هم نعمته هم ایش و زحمته. چه قاس کوربه یه اویندار او قاس بهتر دشاوتینه. لو ما ایش اویندار مزن جیا همو کسی بهتره. روحنیا و شوق و طاوه شربتا قندو گلاوه کس نهن محروم جناوه لیتنه بو من غنایه. دورکتن و حسرتا گران تأثیر که مازن لدل نازک دکه وی چاخی دل حال خواها نشانده ده. بنار فرقت صحتم جفرق سر حتا پیدا خدنگا غفلت نهتم جبرقا لامیعات دا. دبن طاریه شوین دریج دا پشت گلک لاولاوان تأثیر اوین دل دفورینه. اویندار هو بخوادکاره پرزکا سر دل خواه دردکه و هیوین خواه پیشکش دکه.
مو یکی از جتنادم بدو صد زین و شیرینان چه دبت گر تو حسب کی مبفرهاد و ممه جارنا دبربانگا صبح ده دریه که رحمه لیوه دبه دلوی قایل دبه کدام وصلات نزیکه وی چاخی هیوین وی گشت بن کلجانه که به همپاوی دگره بینوس دی سادس بکار خودکه دلو مزگینه من شابه کو سلطان مده بیتن جمن باور که پیخام سحر مزگین بمن پیدا دلی به اوین و به حسرت دتبته دنیا لبرچاوین ویرونی دبه اویندار خوی تجربه کیف خشیا خواه و ناشره و شکر خواه پیشکش دکه شکر بیناهیا من هاتو یعقوب دیده روشن بو ببویا یوسف مصری لکنعان بصر پیدا مادم که داویه ده وصلت هیا نخوا زحمت کشیا ده ویره ده نغما اوینداره یا دل جه رازی به ایشو علماوی جه شکر و نبات خوش چیتره تام خوشتره اویندار ده ویره ده قط ناکه و دو دلیه ده قد شبهجره چنابه شربتا زهره هلاهل کو حبیب مبدست بگلاب و شکر و قند و نبات نادم جبرویه که کجارنا چخص روشاوی خراب جی ببه طنگاسی ایش و علم فراق و تنتی نابا صدمه و شاعر دفج خبر ده و کیفا هاویر دور لخابینه اوی دیسا لبر خواب ده لبر دل خواب ده تو مبین بی سر و بی سامانم گل باغ ایرم بختانم شب چراغ شب کردستانم چه طبیعت بشر و انسانم لله الحمد چه عالی شانم دیوان ملای جزیری شه اثر ادبیات کردیه دقاد ادبیات کلاسیک دیجی جه دیوان ملای جزیری لجم مسنویه مولانایه لجم دیوان فضولیه لجم دیوان حافظ شیرازیه او بخجی جوی آگاه داره جخوا باوره دخوازه که امجی جه باور بن قدر و قیمت دولمندین خواه بزانن جبروی ده دل مرحت بکه بدنگه که بلند بگوتنه که زلال و بشوه که جخورازی جماره وحاد بجه گر لولو منصور جنظم تو دخوازی ور شعر ملی بین تبشرازی چه حاجت